suite de victoires. Je tiens à remercier mes joueurs pour le sérieux, l'application, surtout la rage de vaincre et la résistance mentale. C'est pas facile, mais encore pratiquement en 14 jours, on a 6 matchs. Mais malgré tout, la fatigue, etc., اللاعبين موجودين ضغطنا منيح على المنافس عملنا سجلنا شهادة في الشوط الأول لكن الشوط الثاني سجلنا 3 أهداف وهذا معناتها حاجة مميزة بالنسبة للفريق احنا عندنا فترة طويلة ما سجلناش 3 أهداف. جو ريميرسي تو الموند لي دوز إيكيب معناتها دو بار معناتها دوماج براتيكمون اون بيردو دو جوار أجوردي معناتها على سيت دي بتيز أكسيدون سور لو تيران سا بو أريفي. Je remercie tout le monde. Voilà. Question. Vous avez dit que le temps dynamique et les victoires. Et tu as souffert le groupe. Surtout le plan, خاصة في récupération, le corps médical il est là, le staff, etc. Mais on fait avec. Et pour moi, أي لاعب معناتها يحب يرتاح وما يهوش في عز حالته, أنا نسمح له باش ياخذ راحته. Nous avons un groupe qui est bien, donc يدخل هذا وذاك, mais من غير ما نمسوا من الكولون فيرتيبرال دو ليكيب, c'est-à-dire la ceinture de l'équipe. J'ai pas saisi si je vous ai répondu à votre question. ندير ايه؟ انا ماذا بيا نعطي اللاعبين راحة حتى اليوم دابا طلبوا راحة مستحيل امبوسيبل مستحيل عندنا ماتش وجدة معناتها Je ne peux pas, hein. C'est sans décision de récupération, puis d'analyse et choix mental, c'est tout qu'on peut faire actuellement. Mais il résiste, tant mieux hein, pour tout le groupe. Alors, on fait avec. اكسيدون دو باركور سا بي اريفي بو سلا كل فريق عنده كتلة من اللاعبين كيف يغيب واحد يحضر الثاني المفروض اي لاعب يعوض الثاني شوف مثلا عندنا فترة طويلة السعيدي كان غايب مع الوداد السعيدي مثلا النقاش اليوم رتحته عندنا فترة طويلة مثلا السعيدي والنقاش دزير مون دو باز ليكيب اكتيلمون الفريق قاعد ناجح بدونهم سا سي بيان هذا سي الجروب كي امبورتون لوموجينيتي لي ترافاي دو جروب هو اهم حاجه في الفريق والحمد لله وليا دي جوار كي مون وهذيك سنه الكره ما سنه الحياه ميرسي